ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على خاتم الأنبياء والمرسلين، قائد الغر المحجلين، إمام الأنبياء وسيد المرسلين، ورحمة الله للعالمين، سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين. أعوذ بالله من الشيطان الرجيم. اهدنا الصراط المستقيم، صراط الذين أنعمت عليهم، غير المغضوب عليهم ولا الضالين. آمين. سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي. رب زدني علما وارزقني فهما. ثم أما بعد. شرفداریں قوم ءِ میر و منگہیں بیل و براتاں، مہروان و غمواریں مات و گہار و مئے چک و اولاداں۔ اللہ ءِ کلام سورہ فاتحہ، الحمد شریف، وتی مبارکیں آیتانی معنا و مقصد ءِ حوالہ ءَ مئے و شمئے دیوانانی الحمدللہ براہ و جلوہ ایں۔ اللہ ءِ فضل و مہربانی ءَ اے امت ءَ را صراط مستقیم ءِ امت گوشگ بوت۔ قرآن کریم ءِ تہا دگہ جاہے فرمان ایں، وكذلك جعلناكم أمة وسطا۔ اللہ فرمان کہ من شمارا یک درمیانی امتے جوڑ کرتا۔ درمیانی معنی عدل و انصاف پسندیں امتے۔ یعنی شاہیم ءِ دو سر باں، یکے ءَ چیز ایر بیت و یکے ءَ چیزانی وزن کنوکیں سنگ ایر بی۔ اے وقتی کہ سنگ و چیزے کہ کشگ بیت برابر کہ باں، نوں گوشگ بی کہ تو عدل کو۔ اے امت عدل و انصاف ءِ امت ایں۔ اے نہ چہ آ بدبختیں انسانان ببیت کہ آیانی سر اللہ ءِ ہژم و غضب بوتہ، و نہ چہ آ انسانان کہ پہ زانت وترا چہ راہ ءَ گارش کرتہ و پدا تیار نہ انت راہ راست ءِ آیگ ءِ گورا۔ مسئلہ اے بوتہ کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم اللہ رب العزت ءِ آخری رسول و قاصد ایں۔ پیسرییں الہامی کتابانی تہا ہم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ شان بیان بوتا و آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ بابت ءَ گوشگ بوتا و آن حضرت صلی اللہ علیہ وسلم ءِ تمامیں حلیہ و قد و قامتانی گپ و خبر ہم بوتا۔ بلے ہمے امتاں اللہ ءِ کلام تبدیل کرت، یحرفون کلام اللہ۔ آ گپے کہ اللہ ءَ فرمان کرت، تورات ببی یا انجیل، دوئینانی تہا آ پدا کنن دگہ گپے، کنن دگہ کارے۔ یعنی اے پیمیں بدنصیبیں انساناں کہ اے ہبر آیانی دل ءِ تہا بنشتیں کہ آیانی گورا وقت و فرصت کم ایں، آیانا یک راہے و رہسرے دیگ بوتا، آیانی منزل دیما ایں، یکے وتی راہ ءَ گار کن و یکے ہچ او جاہ نہ ٹکی۔ اشی معنی اش انت کہ اے دوئیں طبقہ و رمب مردم نقصان و خسارہ ءِ تہا ایں۔ امت محمدیہ آ چہ رب العالمین صراط مستقیم طلب کن، دعا کن، اهدنا الصراط المستقیم۔ چیا کہ آ راج و قومانی راہ کہ چہ اسلام ءَ پیسر بوتگ، اگر یہودیں مغضوب علیہم ایں، آئی سرا اللہ ءِ ہژم و غضب ایر آرگ بوتا و ہمیشہ اللہ ءِ ہژم و غضب ءِ شکار انت یہود قوم۔ ہمیشہ تا یہود یہودیں و اے یہودیتے کہ رواجیں اشی سرا انت، آئی سرا اللہ ءِ لعنت انت۔ کسے منی یا نہ منی، آئی مرضی۔ قبول کئے یا نہ کئے، آئی مرضی۔ جناب رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءِ تشریف آوریا پیسر ہمے قوم ءَ، ہمے یہودا جزیرۃ العرب ءِ تمام عرباں چم سہر داتا۔ چیا کہ یہود عربانی نزدیکا جزیرۃ العرب و حجاز ءِ تہا یک قومے لیکگ و زانگ بوتگ کہ آیانی گورا کتاب ہست، آیانی گورا علم ہست۔ و اے قوم کہ پلوک و وروک و دوکہ باز و غداریں قومے، اشی ہم چہ اے فرصتا ہمے فائدہ چست کرتا، اگر اے گپ فائدہ اے۔ یعنی ہمے پیم اشاں ہم مردمانا پہ بلیک میلنگ، پہ کلاگ گرگ، پہ دوکہ دیگ، پہ فریب دیگ، پہ ترس، پہ بیم، پہ لالچ، ہمے پیما کل مدینہ منورہ و آئی کش و گورانی زمین بہترین ہمشانی بوتگ۔ تجارت ہمشانی بوتگ۔ مذہبی واجکاری ہم ہمشانی بوتگ۔ حق ہمش ات کہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم تشریف آوریا زانتتش کہ اسلام حق و محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہمشیں کہ تورات تہا آئی گپ و بیان ہستاں۔ اسلام قبول کنگ بدلا پہ دعوا پاد آت۔ یعنی اینکہ جنگ کہ قریش ءَ گوں رسول اللہ صلی اللہ علیہ وسلم ءَ و گوں اسلام ءَ و گوں صحابہ کرام ءَ بوتا، نہ بوتا چشیں جنگے کہ یہود آئی تہا گون مہ بی، مال و اسباب مہ داں، کار و مشورہ مہ داں۔ پمشا مغضوب علیہم ایں۔ اللہ پیدا کرتگاں پہ دگہ مقصدے و روان دگہ گورے۔ و پدا یہود ہرچ کار خرابی پہ زانتیں، یعنی راہ گاریں، پہ زانت راہ گاریں۔ اے نہ چاری کہ اے راہ گار کنگے یا وترا پہ وقت منزل سر نہ کنگے انجام چی بی، اے نہ چاری۔ فقط ہمے یکیں چیزا چاری کہ کجا یکے دوکہ دیگ بی، کجا یکے فریب دیگ بی، یا بنی اسرائیل اذکروا نعمتی التی انعمت علیکم۔ او بنی اسرائیل، اللہ فرمانک، منی ہما نعمتاں یاد کنیت، منی ہما گنجاں کہ من شمئے سرا گورتگاں، آیان خوب وتی دل و دماغ و ذہن تہا بداریت کہ من شمئے سرا چی و چی فضل و مہربانی نہ کرتا۔ اے شما بوتگت کہ اللہ رسول شمئے ہمراہ بوتا۔ اللہ رسول گام گام پہ شما جاہے دریا تل جتا و جاہے بلاہ بلاہیں کانگڑیں سنگاں آپ در بروکینتا و بری یک خیرے، یک فائدے شمارا چہ اے رسول رستا، بلے شما ہچبر رسول را اے نہ گوشتا کہ اللہ پیغمبر مئے پروردگار دربارا عرض کن کہ مارا اے اے مشکل پیش مئے۔ شما اے نہ گوشتا۔ شمئے گپ ہمیشہ ہمے بوتگاں، موسیٰ، ادع لنا ربک۔ وإذ قال موسى لقومه إن الله يأمركم أن تذبحوا بقرة۔ اللہ شمارا حکم دیگا کہ یک گوکے بکشے، قصہ و حادثہ سرش کپتت۔ یک کسانیں چکے ناحق یک چہ ہمے ظالماں یکے کشتت، زانگ نبو مردم کے۔ آہتہ موسیٰ علیہ السلام گورا، مارا ای مسئلہ سرا کپتا، مئے کارا بگیشیں، مئے مسئلہ حل کن۔ اللہ حکم ات کہ گوکے بکشے، چہ ہمے گوکے گوشتا ای مرتگیں مردم جانا گوشتے بجنے، زندگ بیت۔ انکہ زندگ بیت کہ وتی حال و احوالا بدن۔ ہر خبر سرا یا موسیٰ ادع لنا ربک۔ موسیٰ وتی رب بگوش۔ اللہ ہچ پیمیں نعمتی قدردان نبوتن و اللہ دین خدمت ہچ پیمیں گامی تہا ہم من حیث القوم نشتگن دیما ہچ بار۔ ہمے قوم مغضوب علیہم پہ ای واسطہ کہ بیت المقدس چہ ایشانی دستا درہتت، در حالی کہ میدان تیہا پہ آیاں تمامیں آسان و راحتیں وشیں خوراک تیار اتاں۔ بلے اہتہ موسیٰ علیہ السلام کرا، لن نصبر علی طعام واحد۔ اے چی چکرے، ما گوں یک وردی و روزی ءَ ما سگت نہ کنیں۔ پہ ما چہ ہمے زمین پیداواریں ڈال و ماش و بانکلینک و سیرک و پیماز بیار۔ حکمش دیگ بو، آ بیت المقدس برے بگریتے، منی دشمن ملک۔ اودک شتن دیستش مردمان زرنگیں، ڈڈیں، جانوریں، جنگ ورزیدہ ایں۔ آہتن گوشی نبی گوں ما۔ آخرا حکمش دا پہ وتی منا۔ موسیٰ علیہ السلام دبر گستاخیں پیم، گستاخیں انداز۔ اذهب انت وربك فقاتلا۔ بزور برو وتی ربا، شما ہمودا جنگ بکنے، بیت المقدس پچ بگرے، فإن يخرجوا منها فإنا داخلون۔ ہما آخری نفر کہ چہ بیت المقدس در کیت رو، نوں ما کائیں پتریں و نندیں۔ پمیشا لعن الذين كفروا من بني إسرائيل على لسان داود وعيسى ابن مريم۔ اللہ وتی رسولانی ذریعہ اشانا لعنت کرتا۔ ہمیش انت مغضوب علیہم ولا الضالین۔ ما کہ گوشیں غیر المغضوب علیہم، معنی ایشیں، اے اللہ، مارا مغضوب علیہمانی رمبا شامل مکن، مارا آیانی لشکرا ہور مکن۔ ما چہ اللہ ہمے دعا لوٹیں کہ مئے راہ و مئے رہبند و مئے جاہ و منزل چہ ایشان جدا بکن۔ اللہ طرف مارا ہم ہمے حکم ہے۔ اے امت کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امت ہیں، اے امت را اللہ امت عدل و توسط کرتا۔ اے امت سرا لازمی ہے کہ دینا کہ چہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم زرتگی، گوں وتا رازی مکنت و دفن مکنت، اشی دیما ببر۔ مرچی مئے شمئے نشست و دیوان وقت و فرصت ہمدا آسر بوت۔ انشاءاللہ دیمترا اللہ رب العزت توفیقا دگہ دیوانے ہم گوں شما کنیں۔ اللہ تعالی کمی کوتاہیاں درگزر کنات و مئے شمئے نیکیناں قبول کنات۔ وصلی اللہ علی نبینا محمد وعلی آلہ وصحبہ اجمعین۔